ملک ءِ تہا عمران خانی سرکار ہلاس بوتا، شہباز شریف ءِ سروکی ءَ پی ڈی ایم ءِ سرکار اتکا۔ عمران خانی روگ، شہباز شریف ءِ آگ، اے تبدیلی، اے بدلی تربت ءِ مہلوک چون چاریتی؟ اے نوکیں کہ سرکار اتکا، ایشی ءَ چہ مردم چی امید داراں؟ بیا جست کنیں۔ شہباز شریفی حکومت ءَ چہ منا باز امید است۔ یکے ایش انت کہ کاروباری لحاظ ءِ توکا، کاروباری ہمچن ءِ توکا اے شترے، اور دومی گپ ایش انت کہ یکے اے بلائیں مہنگائی کہ بوتا، اے مخلوق ءِ ہستے مہنگائی ءَ اے غریب مردم ءِ سرین پروشتا۔ انو اگر اے کم از کم اگر ہرچ وڑ بکا، اے مہنگائی ءَ چہ آ وڑ نہ کاں، مہنگائی ءَ سستا تر کاں، ہرچ وڑ کاں۔ اے شہباز شریف یعنی کہ ایشی اے وت کاروباری مردماں، وت ہمچینگی مردماں، اے چہ عمران خان ءَ دسترا شتراں۔ عمران خان ءِ گورنمنٹ نہ بوتا، کسائی بوتا۔ ہچ سر امید نہ داراں۔ اے ساری ءَ بھی اتکا، اے ساری ءِ پوٹواں سر کوانین، ہما ساری ءَ بھی ہما وڑ بوتا، انو بھی ہما وڑیں۔ عمران خان شتا سر، ہچ پرک آہگا نہ ملک ءِ توکا، انگا گندتری بوگا، شتری ہچ نہیں سر۔ تو ایشاں نوجوانیں بے، گڑا بلاول بھٹو بیت منظور ہے؟ بالکل سر بیت، باریں چاران نے نوکیں تصویر، نوکیں چہرہ، آ شر، بلکیں شر بی بی، امید داراں ما۔ مہنگائی حالت، ما تنا مرگیں، مئے ملک ءِ حالت، نہ اسپتال، نہ میڈیسن، نہ میڈیکل، نہ ڈاکٹر۔ ما تو نوشے کہ یہ ریاستی ءِ توکائیں، ما سمجھو یک جنگلی ءِ توکائیں۔ 70 سال ءَ مئے پاکستان ءَ بلکیں برزیں۔ مئے لو علاقہ تو بیا تو نوشے کہ ادا سرکاری ہست۔ سک باز مارا امیدیں، برحال اے سرکار سرا مطمئن آں کہ ڈالر انو روچ پہ روچ جہلان ایں اور تقریباً مئے ساری کوہنیں پاکستان بھی و ما شر بیں۔ کیچ ءِ مہلوک ءِ گوشگ انت کہ عمران خانی سرکار ءِ وھدا ہم مئے زند ءِ توکا چوشیں بدلی نیتکا۔ انو شہباز شریف ءِ بھی سرکار اتکا، ما ہچ وڑیں امید داشت نہ کنیں، پرچا کہ بنجاہی سرکارانی بدل بوگا چہ گریب ءِ زندگی توکا تبدیلی نیتیں۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔